السلام عليكم، معكم محمد هيراك. اليوم ان شاء الله راح نبداو مع لي كوليكسيون. في لي فيديو اللي فاتوا شفنا لا بروميير ستركتور دو دوني تاعنا اللي كانوا هما لي طابلو، الوغ كو لي طابلو سون دي ستركتور دو دوني اليمونتير. الخطره هذه راح نشوفوا دي ستركتور دو دوني بليز ايفولوي، باغ اكزومبل لي ديس لي زونسومبل ولا لي زاربر اللي يعرفوهم ديجا واش هما واللي نسموهم اون جينيرال لي كوليكسيون. الوغ اول حاجه راح نبداو بها هي ديفينيو une collection. Donc, oui, il y a une collection. Donc, avec une collection, aussi appelée conteneur, est un objet qui regroupe d'autres objets appelés éléments. Donc, la collection في حد ذاتها est un objet. وهي ترغروبي d'autres objets. هذوك les objets اسمهم des éléments. ولا كوليكسيون الفائده تاعها واش تخلينا سواء نستوكيو لي زيليمون، تخلينا نستوكيو لي زيليمون وتخلينا ريشيرشيو ان ايليمون داخل لا كوليكسيون هذيك ونمانيبيليو ونكومونيكيو هذوك لي زيليمون تاع لا كوليكسيون. الوغ هذا زعما كيما نقولوا حنا رسم توضيحي، سي جست رسم هكذا، سي هكذا كوليكسيون عادي ودي زيليمون داخلها عادي. الوغ نجو لو كادر دي كوليكسيون جافا ولا جافا كوليكشنز فريم ورك. Donc, le cadre de collection Java ou la Collections Framework est une architecture unifiée qui sert à représenter et manipuler des collections. Il contient des interfaces, des implémentations et des algorithmes. Donc nous voyons le Collections Framework. Donc, Java Collections Framework, JCF, où fait des interfaces, fait des implémentations, des algorithmes. Donc, nous voyons en détail. Donc, c'est un framework, normalement, كيما نقولوا حنا والفتوا بهذا المو يعطيك il offre des trucs كيما هكذا des interfaces, des algorithmes, des méthodes, des classes, etc. Donc هذا هو un framework. Donc Java كاين un framework spécial les collections تسميوه JCF ولا Java Collections Framework ماشي JFC. Donc les avantages de son utilisation sont nombreux. Bon, sont nombreuses. Nombreux, pardon. Donc منها réduire l'effort de programmation. Donc هذا هو البتاع يعني un framework en général c'est que شو تيليزي ديريكتومون الافايس اللي يوفر كيما نقولوا حنا يقدمهم لك هذاك الفريم ورك. دونك ماشي لازم انت دير لي ميثود وحدهم وجو سي با كل شيء هذوك لي زانترفاس نو شغل il va réduire l'effort de programmation. هادو شوفوا هادو لي زافونتاج ما يهموناش اليوم. سي واش يهمنا اليوم سي كو بريزونتي لكم واش هما لي ديفيرونت كوليكسيون اللي كاينين. ابري نشوفوهم اون ديتاي، ما يهموناش لي زافونتاج تاع ليوتيليزاسيون تاع جي سي اف. دونك تقدروا يعني تقراوهم هام لكم قدامكم. يعني لي ابي هو اختصار تاع ابليكيشن بروغرامين انترفيس، مي بون ما يهموناش هادو سي جوست كيما نقولوا هذا رابط. بون هنا نجو لي ديتاي تاع جي سي اف. هذا هي اللي حابين نشوفوا، هذا هو المفيد. Donc Java Collections Framework واش فيه؟ Donc ce cadre définit le framework هذا واش فيه؟ définit des interfaces qui représentent les collections تاعنا. donc فيه des interfaces اللي هما représenter les collections. donc نشوفوهم كاين دي كلاس abstract هادو كامل شفناهم لي نوصلوا من قبل. شفنا une interface واش هي، شفنا une classe abstract واش هي. donc هادو les classes abstract qui implantent des méthodes de base communes aux interfaces. donc يقول لك commune aux interfaces c'est-à-dire commune aux collections. donc كاين des méthodes de base اللي commune بين كامل les collections وكاين des méthodes اللي ماهمش شغل commune. des réalisations donc implémentation là. donc réalisation concrète des interfaces en s'appuyant sur différentes solutions pour stocker les éléments tableau, structure chaînée, table de charge, arbre, etc. donc je vois les différentes réalisations تاع les interfaces ولا تاع les collections. les algorithmes bien sûr, des algorithmes classiques chercher, trier. donc هادو كامل كاينين في الجي سي اف. donc كاين des algorithmes تاع la recherche تاع le tri, polymorphe, fonctionnement avec plusieurs collections, etc. ok, un protocole d'itération pour parcourir une collection du début à la fin. donc باش نباركوري une collection كاين عفسه يسموها كاين un protocole يسموها un protocole d'itération. donc هادو العفايس كامل يفورنيهم لنا جي سي اف. دونك جي سي بلي بزاف هضره شغل انا بعد نسيتو هذا التروك يعني ما يهموش باسكو واش يهم سي كي تعرفوا واش هي لا كوليكسيون تاعكم. دوك نجيو ليها تعرف شغل عندك ان بروبليم جينيرالمون تحتاج تخدم به من كوليكسيون لازم تعرف واش من كوليكسيون تيليزيها باسكو كل كوليكسيون عندها كاركتيرستيك تاعها. ابري صح هو كيفاش تخدم بها. ما يهموناش الهضره هذه تاع جي سي اف وكذا باسكو انت راح تيليزي برك ما يهمكش هذا واش كاين داخل الفريم ورك هذا سي جوست هضره. دونك اون دوكا هامني قدامكم اللي حاب يقراها ولا لا. Donc en tout cas هذا واش فيه le GCF fait des interfaces, des classes abstraites, des réalisations, des algorithmes ou un protocole d'itération. نجو les interfaces تاع GCF. donc
Les interfaces de GCF, elles permettent de manipuler les collections indépendamment des détails de leur implémentation. Donc les interfaces de GCF, ils peuvent manipuler les collections. Bla mais يهمنا les détails, c'est هذا هو le beta framework, mais يهمكش les détails de l'implémentation, juste باش t'utiliser. Donc il y a deux interfaces principales, اللي هما collection و map. Donc هذه كيما هذا لا هيرارشي دي انترفاس هذه اللي لازم تشفاو عليها بيان. دونك هنا نجيو العرسه الصح الاولى شو لامبورطون في الفيديو بور لو مومون يعني في لي كوليكسيون هي لازم تشفاو على هذه الهيرارشي تاع لي انترفاس. المهم ماشي صعيبه خلاص. دونك عندك خلونا حتى من ايتوريبل هذه ما يهمناش. دونك الانترفاس الاولى برينسيبال الاولى هي كوليكشن واش يجيو منها كاين سيت وسيت يجي منها سورتد سيت وكاين ليست وكاين كيو ومنها تجي دي كيو. دونك نشوفوا واش هي السات ونشوفوا واش هي الليست ونشوفوا الكيو دي كيو سورتد سات. وكاين لا دوزيام كوليكسيون هي ماب وتجي منها سورتد ماب. قالك ماب نيريت با دو لانترفاس كوليكشن كيما راكم تشوفوا مي سي اون كوليكسيون. دونك ماب سي اون كوليكسيون مالغري ماهيش اليريت با de l'interface collection كيما هادو il hérite de l'interface collection كيما راكم تشوفوا فيهم هام ليكم هادو كامل سي une relation d'héritage mais map elle hérite pas des collections mais elle est une collection elle-même ثاني. دوكا نشوفوا لي ديتاي تاع بون شغل ماشي لي ديتاي ça signifie quoi chacune تاع chacune des interfaces هادوما. دونك لي انترفاس تاعنا عندنا نجو الكوليكشن نبداو بالكوليكشن هذه. Donc collection c'est la racine de la hiérarchie. Donc il y a la racine qui marque comme tu vois. منها جاية set ou liste ou queue. Donc elle est utilisée pour manipuler des collections avec un degré de généralité maximal. Donc tu utilises l'interface collection. Donc qui تحب traiter des collections اللي عندهم un degré de généralité maximal. Donc ما spécifique. C'est une collection هكذا quelconque. قلت collection. Donc donc le GCF ne fournit aucune implémentation directe de cette interface, mais fournit des implémentations pour ces sous-interfaces spécifiques. Donc le GCF n'a une implémentation directe à l'interface collection parce qu'elle est générale. Mais quand généralement on utilise les sous-interfaces de collection. هادوك اللي يفورني لهم دي امبليمونطاسيون لو جي سي اف يفورني لهم دي امبليمونطاسيون باردون. دونك نجيو الاولى لا سوز انترفاس الاولى تاع كوليكشن هذه هي سيت. دونك سيت واش هي داك سيت سي اون كوليكسيون كي نو بو با كونتينير دي éléments dupliqués elle modélise l'ensemble au sens mathématique du terme. دونك هادوما اللي فايس قلت لكم شو لازم تعرف تخيل الكوليكسيون تاعك. باغ اكزومبل اذا عندك باغ اكزومبل لي زيليمون اللي راك حاب تمانيبيليهم ولا لي زوبجي تاعك اون جينيرال لي زيليمون ما لازمش يكونوا ما لازمش الكوليكسيون تاعك يكونوا فيها دي دوبليكي معناها فايس يدوبلاو. باغ اكزومبل عندك ما لازمش يكونوا دي زيليمون كيف في لا كوليكسيون تاعك. الوغ تيتيليزي سيت سورتد سيت. السيت هذيك شوف فيها خارجه من السيت هي ان سيت ثاني بصح كي مانتيان سي زيليمون اوردوني دو مانيير اسوندون. هذه هي دونك شغل دوكا باش سي ان اكزومبل تسمى شغل دوكا سيبوزون راك حاب les éléments تاعك ما يكونش فيهم دي دوبلون شغل الوغ تيتيليزي سات. واذا حبيت اون بلوس لي زيليمون تاعك ما فيهمش دي دوبلون يكونوا ثاني اوردوني الوغ لا كوليكسيون تاعك راح تكون سورتد سات. نجيو للليست لا دوزيام سوز انترفاس تاع كوليكشن. list c'est une collection qui peut contenir des éléments dupliqués. Donc par contre celle qui montre list فيها يقدر يكون des éléments dupliqués يكون des éléments dupliqués. Donc son utilisateur connaît en général l'emplacement des éléments et peut y accéder en indiquant leur position indescentie comme un tableau. Donc les listes généralement l'utilisateur qui تخدم list تقدر تعرف l'emplacement تاع les éléments تاع هذيك الاخر تقدر تاكسيدي لهم بان انديس نورمال كيما لي طابلو. هذه هي une liste. نجو للكيو نجو للكيو. Donc c'est une collection qui ordonne généralement ses éléments selon l'ordre FIFO. FIFO c'est une pile. FIFO first in first out. هذه هي queue mais chaque implémentation de l'interface queue doit spécifier sa politique d'ordonnancement. Donc chaque implémentation تاع هذه الانترفاس queue ما لازم ماشي لازم كامل يكون الاخر البوليتيك دوردونسمون تاعهم فيفو معناها ما لازمش تكون une pile first in first out. Donc dès que c'est une queue à deux extrémités souvent peut être utilisé comme FIFO ou LIFO généralement utilisé pour implémenter une pile. Donc نفهم une FIFO هي généralement زعما هذه لا بيل تاعك
فيفو زعما شغل كيما نقولوا حنا فيرست ان فيرست اوت. دونك باغ اكزومبل ليليمون تاعك اللي يدخل الاول فيرست ان هو لو فيرست اوت اللي يخرج. دونك هذه هي اون بيل باغ اكزومبل دخل هذا وهذا بون هي كي يدخل يروح حتى لهنا. دونك اللي دخل الاول هو اللي يخرج الاول. سي صا هذا هو البرانسيب تاع فيفو. واللي فو سي لاست ان فيرست اوت. سي صا هذا اسمه شغل كيراميد يدخلوا لي زيليمون يعاود يخرج منها اسمه لو ديرني اللي دخل هو اللي يخرج. بون هذا فايس جو سي با اسكو دار كاري انفورماتيك شفتهم مي بون شوف بور لو مومون هذه كامله راهي هضره. دونك ما تخلطوش روحكم بها بزاف. دونك هادو هما العفايس اللي لازم تعرفوهم. عندك سات ليست كيو شغل تعرف بك وقتاش تيتيليزيهم سيتو. دونك كي تحب تخدم كيما هضرت لنا على السات ولا ليست ولا كيو كي تخدم ان بي دونك يخدم بكيو هذه. دونك سي سا نجو للماب لا دوزيام انترفاس تاعنا اللي هي ماب. Donc map est une collection qui map fait correspondre des clés à des valeurs. Donc c'est comme si un dictionnaire a des map une collection qui est map. Donc a des clés valeurs. Donc une map ne peut pas contenir des clés dupliquées. Donc a des ça معروفة اللي ما يكونوش عندك دي كلي دوبليكي. كي اذا ما فهمتوش معناها كلي فالور كوم سي قاموس شغل اون كلي عندها لا فالور تاعها. نقولوا حنا باغ جو سي با ماشي كي شرط يكونوا دي زونتي ولا كلمات ولا عفسه. المهم تقدر دير واش حبيت لداخل لا كلي تاعك تقدر ديرها واش حبيت ولي فالور ثاني تقدر ديرهم واش حبيت. دونك شاك كلي كوريسبون اون فالور او بلوس كوم دون اون تابل دو هاشاج. كيف كوم دون اون تابل دو هاشاج ثاني شغل هنا بروبليم كاين بزاف لي زيكزامبل اللي شغل راح ننتقل نهضر ثاني تابل دو هاشاج نو ما يهمش. ليسونسيال هذه لازم تفهموا سي كو الماب هي شغل فيها كلي فالور ثنائيات شغل وكل وحده ما تقدرش يكون عندك دي كلي دوبليكي وشاك كلي كوريسبون اون فالور او بلوس. عندك sorted map et une map qui maintient ces éléments ordonnés selon l'ordre ascendant des clés كيما في sorted set. كيف شغل برك الماب تاعك لي كلي تاعك راح يكونوا مردونيين كيما ان اكزامبل ديكسيونير ولا انيور تيليفونيك. هاي والله انيور تيليفونيك باغ اكزومبل ما يكونوش عندك دي كلي دوبليكي. هذه عارفه معروف ديكسيونير ثاني ما يكونوش دو مو كيف شغل دوبليكي. نو شغل تلقى لو مو تلقى التعريفات تاعو المرادفات تاعو ولا جو سي با. دونك جو بونس نحبسو هنا بور لو مومون باش ديجا جات لا فيديو طويله. بون هي لو بيت انكم برك تشفاو على تعرفوا شي اون كوليكسيون. قلت لكم اون كوليكسيون كيما في ليسونس جينيرال برك عكسات ان اوبجي تحط فيه دي زوبجي. هذوك لي زوبجي يسموهم دي زيليمون. هذه هي تشفاو على هذه اللي لا شي هذه. دونك عندكم هاد لي انترفاس اللي هما لي ريبريزونتيو لي كوليكشن تاعنا اللي راح نشوفوهم اون ديتاي. راح نشوفوا لي سيت اون ديتاي نشوفوا لي ليست اون ديتاي والكيو اون ديتاي والماب اون ديتاي. دونك هذه هي واش راح نكونوا في الكوليكشن تاعنا. سي بور سا راح تجي ان بو شويه تجي طويله شويه هاد لا سيري تاع الفيديو على لي كونيكسيون. دونك شفاو على هذه وكيما قلت لكم عرفوا لي كاركتيرستيك تاعهم. كيما سات قلنا الكونتين با دي دوبلون. هذه ال بو كونتينير دي دوبلون. هذه هي كيو شغل كيما نقولوا هنا اون بيل ماب فيها كلي فالور. دونك سا ديبون لو بروبليم تاعكم تعرف واش من كوليكسيون حاب تيتيليزيهم. دونك اذا ما فهمتوش بيان سور ما تنساوش تكونتاكتيوني معليش سواء في البروفيل تاعي بيرسونيل ولا في لاباج فيسبوك. الوغ سي لا فان نشوفكم على لا بروشين فوا ان شاء الله. والسلام عليكم.